ህዝበይ ሰዓዋሳ ይጠፋል ነው እቲ ክትገልጸለይ ጸኒሕካ ዝተፈላለዩ መጽሓፍቲ ተወኪስካ ንኣከባቢ ዝምልከት ንኣብነት ሕጂ ኤርትራ ምስቲ ዋላ ንእሽተይ ይኹንቲ ሃገር እምበር ስፍሓት ኣለዎ ብዝሒ ብሄራት ብዝሒ ንጥፈታት ዝተፈላለየ ኣብ ፖለቲካ እውን ክሳብ ሕጂ ኣብ ሓላፍ ዘላፍ ከም ዘሎ ይዝረብ እዩ ገለ ወገን ብዝግባእ ይጥቀስ ገለ ወገን ካብ ዝግባእ ይጥቀስን ይዝለል ኣሎ ብዙሕ መስርዑ ዘይሓዘ ነገራት እሞ እስኻ ከመይ ጌርካ መስርዑ ትሒዝካዮ ከመይ ጌርካ ንኹሎም ኣብዚ መጽሓፍ ኣምፂኻዮ እንታይ ተጠቂምካ ገባባት ኣብቲ ውልቀ ሰባት ብሓፈሻ ኣው ኢንሳይክሎፔዲያ ማለት ቃል በቃሉ ካብ ጫፍ ክሳብ ጫፍ ማለት እዩ ማለት ቃል በቃሉ ክብል ከለኹ ትርጉሙ ማለት እዩ እቲ ዝህቦ መልእኽቲ ሕጂ መክብብ ክትኩን ኩሉ ሲ ካብ ጫፍ ንጫፍ ሕጂ ብናትና ዝተፈላለዩ ድሕረ ባይታ ዘለዎም ውልቀ ሰባት ኩሉ ክእል እዮም ከም ኣብነት ኣብ ኣርባዓታት እንተመፂና ሕብረት ምስ ኢትዮጵያ ዝብሉ ዝነበሩ ነይሮም ሱዳን እዚ ኤርትራ ተፈንጭላ ምዕራባዊ ክፋልና ኤርትራ ተፈንጭሉ ምስ ምብራቅ ሱዳን ክሓብር ዝደልዩ ነይሮም ኣራቢጣ እስላሚያ ብሓፈሻ ንናጽነት ኤርትራ ትጠልብ ነይራ ኤርትራ ንኤርትራውያን ይኹኑ ካልኦት ነይሮም ማለት እዩ ኣብ ቃልሲ ድማ ብዘይካ ህዝባዊ ግንባር ተሓኤ ወይ ድማ ጀብሃ ምስተፈንጨለ ድማ በዓል ሳግም ወዘተረፈ ነይሮም ሕጂ ንኹሉ ዝጥርንፍ ኢንሳይክሎፔዲያ ከም ምዃኑ መጠን እተን ዘምፀኻየን 28 መረፃ ኣገባባት ጥራይ ተጠቀም ዳእምበር ሓደ ሰብ ሕብረ ናይ ምስ ጉጅ ማሕበር ሕብረት ነይሩ ማሕበር ራቢጣ ነይሩ ማሕበር ኤርትራውያን ነይሩ ኢልካ ክትፈልይ ኣይትኽእልኒ ኢኻ እቲ ኤርትራውያን ምዃኖም ኣይተርፍኒ ናይ ፖለቲካዊ ጠመተ ወይ ድማ መርገፂ እዮም ዝፈላለዩ ዳእምበር እቲ ብቕዓቶም እቲ ጅግንነቶም እቲ ኤርትራውነቶም ክትከልኦም ኣይትኽእልኒ ኢኻ ጥራይ እቲ ኣገባባት ጥራይ ይምበር ዳእምበር ብሻራኸ ሓስካ ካብ ኩሎም ሸነኽ ናይ ቀጸላታት ኤርትራ ይኹን ካብ ኩሉ ዓይነት ዓውድታት ስነ ጽሑፍ ይኹን ስፖርት ይኹን ፖለቲካ ይኹን ናይ ቃልሲ ግዜ ይኹን ካብ ኩሉ ርኢኻ ብዘይ ሻራ ወገን ከሓስካ ክትጽሓፍ ክኽእል ኣሎ ተጻሒፉ ኸዓ ነቲ ስእሊ ኣብ ቅድሚት ጌርካዮ ዘለኻ ብኸመይ መሪፅካዮ ብኸመይ ኢኻ ካብቶም ትብለን ዘለኻ 1500 ሰባት ወይ ከዓ ኣብዘን መፅሓፋት እዮም ዘለዉ ከዓ ብኣማይ ዝቁፀሩ ዝተወሰኑ ኢኻ ስእሊ ኣብ ቀዳማይን ኣብ ዳሕረዋይን ከቨር ኣቐቢጥካ ዘለኻ ብኸመይ ኢኻ ንዕኦም መሪፅካዮም ዝቕርብ ዝከብርሕለይ ሕጂ እዚኣ ካልአይቲ ቅጽ ማለት እያ ኣብዚ ኩሉ ይረአ ኩሉ ተስፋ ገብር ራእይካ ደሎ ኣብዚ ቀዳማይ ገበር 24 ክልተ ደርዘን ስእልታት ኣለዉ ማለት እዩ ኣብዚ ዳሕረዋይ ድማ ኩንዱ 24 ኣብዚ ታሕቲ ናይ ደቂ ኣንስትዮ ጉጅለ እዩ ኣብዚ ላዕሊ ድማ መቐፀልታ ናይቲ ቅድሚት ኮይኑ ቦታ ዘይተረኽቦም ኣብዚ ተረኺቦም ኣሎ ሕጂ እዚ ከመይ መስለካ ቀዳመይ ትሕቶ ትመጽእ መብዛሕትኡ ሰብ እቲ ስለምንታይ ንሓደ ኣብዚ ሕጂ ቀዳማይ ዘሎ ሎሮንዞ ተኣዛዝ እዩ ኣብ ግዜ ሃይለ ስላሴ ዝለዓለ ዲፕሎማት ዝነበረ ማለት እዩ ኣብዚ ታሕቲ ድማ ዳንኤል ተክለ ሃይማኖት ኣሎ ሕጂ ኣነ ዝተጠቀምኩሉ ኣገባብ እንታይ እዩ ሞት ዓብ ነገር እንዲዩ ኣብ ሕብረተሰብና ዝሞተ እውን ከምዚ ብሰላም ይዕርፎ ዳእምበር ኣይቲ ክሳይት ቦሎ ዝበሃል ነገር ኣሎ ሕጂ እቶም ካብዞም መሪፅዮም ዘለኹ ሰባት እቲ ፈለማ ዝሞተ ሰብ ቀዳማይ ይስራዕ ማለት እዩ ብዕለተ ሞት ዕለተ ዕረፍቲ ወይ ዕለተ ዝሞትሉ ዝዓረፍሉ ተፀቢሉ ዘሎ ወላ እውን በዚ ከምኡ ማለት እዩ ሕጂ ሎሮን ዘይሉ ተላዓቑ እዚ ጀነራል ተላዓቑት ካብኡ ሙፍቲ ኣሎ ከምኡ እንዳበለ ይቕፅል ማለት እዩ እቲ መምረፂኦም ድማ ኣለዎ ኣብቲ መእተዊ ተገሊጹ ኣሎ ካብ ኩሉ ዘማልአ እታ ሽማይ
ኢንሳይክሎፔዲያ ከም ምዃና መጠን ካብ ኩሉ ቀጸላታት ዘማልኡ ክኾኑ ኣለዎም ሕጂ ኣብዚ ምስ ስርዓት ሃይለ ስላሴ ወኪል ናይ ስርዓት ሃይለ ስላሴ ዝነበረ ሎረንዞ ታዛዝ ሕብረት ምስ ኢትዮጵያ ዝብሉ ዝነበሩ ኣመንቲ ሃይማኖት ኤርትራን ኤርትራውያን ወይ ድማ ራቢጣ አልእስላሚያ ወዘተረፈ ሕጂ እንታይ እዩ ኣብ ፖለቲካ ጥራይ ዘይኮነ ኣብ ዝተሓቲ ሕጂ እንተሪኻዮ ዘርእሰናይ ታደሰን ዳንኤል ተክለ ሃይማኖትን ኣለው ስፖርት ማለት እዩ ኣብ ሙዚቃ ተመፂኻ የማነ ገብረ ሚካኤልን አብርሃም አፈወርቅን ኣለው ኣብ ሃይማኖት ተመፂኻ ኣብዚ ሙፍትሎ ኣብዚ ሸኽ ኣሎ ኣብዚ ጳጳስ ናይ ካቶሊክ ኣሎ ማለት እዩ ሶሪ ኣብዚ ሙፍቲ ኣሎ ኣብዚ ፓትርያርክ ኣሎ ኣብዚ ኸ ናይ ካቶሊክ ጳጳስ ኣሎ ኣብ ዓውዲ ትምህርቲ እንተመፂኻ ይስሐቅ ተወልደ መድህን ኣሎ ኣብ ዓውዲ ስነ ጽሑፍ እንተመፂኻ በይና ሃይለ ኣሎ መምህር ሙሳ አሮን ኣለው ወላ ወልደ ማርያም ውን ከምኡ ማለት እዩ ኣብ ትምህርቲን ኣብ አንቀጽ ወልደ ማርያም ብዘይ ካብቲ ኣብ ፖለቲካ አንቀጻት ከም ንሱ ዝጽሕፎም ዝነበረ አንቀጽ ክሳብ ሕጂ ሓወልቲ እዮም ማለት እዩ ከምኡ ናይ ሰውራ መራሕቲ ዝነበሩ ኣብዚ ኢብራሂም ዓፋ ክህሉ ከሎ ኣብዚ ድማ ዓብደላ እድሪስ ኣሎ ዑስማን ሳልሕ ሳበሎ እድሪስ መሐመድ አድም ኣሎ ሕጂ ካብ ኩሉ ዓይነት ቀጸላታት ካብ ህዝባዊ ግንባርን ካብ ተሓኤን ካብ ራቢጣ አልእስላሚያን ኤርትራውያን ይኹኑ ሕብረት ይኹኑ ከምኡ እንዳበለ ይቕጽል ማለት እዩ እዚአንካ ደቂ ኣንስትዮ ሕጂ እንታይ እዩ ኣብቲ መጀመርታ ተን ደቂ ኣንስትዮ ፋሕ ኣቢለ ክእትወን መደብ ነይሩ ግን እቲ ዲዛይን ጽቡቕ ኣይመፀን ስለዚ ደቂ ተባዕትዮ በዚ ንበይኖም ገይረ ደቂ ኣንስትዮኻ ብዙሕ በዚ ገይረ ሕጂ ዝኾነ ትርጉም ንምሃብ ወይ መልእኽቲ ንምትሕልላፍ ኣይኮነን ጥራይ ነቲ ዲዛይን ንኽጽበቐልካ ትገብሮ እዩ ዳ እምበር ወላ ሓንቲ ትርጉም የለን ካብ ኣብዚ ስለምንታይ ኣብዚ ሓደ ኮይኑ ኣብዚ ላዕልኻ ካልእ ኮይኑ ትርጉም ጥራይ እቲ ቦታ ይረኸብ ኣብቲ ካቨር ኣብዚ ሃለወ ይሃሉ ይቀመጥ ዳ እምበር ዝኾነ ካልእ ክሳብ ይብሉ እዚ ይመስል እንተመሊሰልካ ሕቶኻ ማለት እዩ ያ ብግቡእ መልስ ካለ ኣለኻ ናይ ማሰኛታት ሕጂ ኣብ ኣካል ስነ ጥበብ ኢኻ እቲኻዮም ዘለኻ ኣለዉ ድዮም ወኪላት ናቶም ምክንያቱ ብፖለቲካ ዓይኒ ናቶም ኣብቲ ፖለቲካ ብዝተፈላለየ ስነ ሓሳብ ኮይኖም ግን ከዓ ንናቶም ከምዚ ወኪላት ተቐሚጥካ ኣለኻ ብስፖርት ከምኡ ብስነ ጥበብ ከምኡ ሕጂ ናይ ማሰኛታት ኣብ ስነ ጥበብ ኢኻ እቲኻዮም ዘለኻ ዋላስ ኣለዎ እዩ ናቶም በይኑ እቲ ማሰኛታት ኣፋዊ ስነ ጽሑፍ ወይ ኣፋዊ ግጥሚ እንድዩ ነፍሶም ዝኽኣሉ ማሰኛታት እንታይ መስለካ እዚ መጽሓፍ ከም መበገሲ እቶም ኣብ ኩሉ ዓውድታት ናይቲ ሕብረተሰብ ከም ኣቦታት ንብሎም ወይ ኣደታት ድዩ ዝበሃል እኖታት ዝኾኑ ኮይኖም ዝረኣዩ ሓደ ካብቲ ክራይቴርያ ካብቲ ኣገባብ መረፃ እንታይ ዝብል ኣሎ መስለካ ብዘይካቲ ከም ሃገራዊ ቅርሲ ዝረኣዩ ወይ ድማ ብመዘናታቶም ዝፍለጠሎም ከም ብመዘናታቶም ከም ዓበይቲ ኣያታት ሃገራውያን ዝቁፀሩ ዝብል ኣሎ ሕጂ ካብኡ ተበጊስካ ትማሰውን እቲ ኣፋዊ ስነ ጽሑፍ ኣፋዊ ግጥሚ መበገስ መሰረት ናይቲ ዘሎ ስነ ጽሑፍ ወይ ግጥምታት ክሳብ ዝኾነ ተመሪፆም ኣትዮም ኣለዉ ናይ በይኖም ንሳቶም እቲ ቁፅሪ ሕጂ ክዝክሮ ይክእልኒ ግን ኣብዘን ክልተ ብውሕዱ ካብ 6 ክሳብ 8 ማሰኛታት ኣለዉ ግን እንታይ ኣሎ ኣብዘን ክልተ ካብ ህ ቀዳማይ ግእዝ ፊደል ህ ወይ ሃ ጀሚሩ ክሳብ ዕ ወይ ዓ ንኣብነት ቀዳማይ ሰብ ተጠቂሱ ዘሎ ሃብተ እዩ መወዳእታ ተጠቂሱ ዘሎ ከዓ ዕቋ ጋብር ስውእ ተጋዳላይ ዕቋ ጋብር ማለት ሕጂ ብድሕሪኡ እውን ካልእ መቐፀልታ መፅሓፍ ስለ ዘሎ እቶም ሽሞም ኣብቲ ድሕረዋይ ፊደል መስርዕ ዘለዉ ክቁፅሉ እዮም ክርከቡ እዮም ንሕጂ ግን ካብ 6 ክሳብ 10 ዝኾኑ ማሰኛታት ኣትዮም ኣለዉ ትልክዕ ቁፅሪ ግን ክዝክሮ ይክእልኒ مسألة خير حتى بزمحبرة ميديا نزي فيسبوك أو فيسبوك فلا يمتلك في مصحف جلجل حتى متنير وسخاء كستخا جلز بالنير وحجين اشتيتين كيف كان يركع بأسمات كنز فلا لخيوناتي مصحف بفيدالات مالتي حجي إذا تذكر أبرها بالله مهنياتو جلسات بقعات مسلوخ الجلسات بعد مخ مسلوخ الجلسات كأ
بخبابي وي بوليتيكاو ملكعون كتحزوا فتينو مالو رئي اللخمو بالألفابيت نايتهم سبات مخانو وي كمسلو زلخا مخانو أبرها بلا لينشتي حج انت له مثلك حدا عيوخ تسرح كلها بحانت رقاحيتات وي كلتا رقاحيتات رأي كون كان زخانة نقر زمالا ألكا وي زخانة ألكا حجنا أبنت أبز متحف حموشة ميتي والكسبات اللو نيح قرد سئلي إذن باسبورت نتقاملو بروفايل نبلا مالتي تتقيم اللو كلهم ناي كلهم كنت ركب مالت هيكونن هجي سلمنتاي نايتم 400 سبات قرد سئل تتقيمكا سلمنتاي ناي 100 تتقيمكا كم حتو خمتخيل ግን اتسبون بعلو ردالكا خلالو مستي علتات نابنت ناي بعل بهتا حقوسن ولدن كيل سولومون انكو رفيبو خون خل اتم كالوت بزي كازم كلتسي بزحات على لعلي 20 30 زخونو ابتناي شعو غيزي زنبرو عبيت السبات بس تاريخهم زي نبرو لغزي مالت كده وتتاريخهم صبو غير تسنيدلو سئل ግን يلن مالتي حجي ناي كلهم حدا تا مصحف تا جبرا زيا كساب زخونه كاب 20 30 ገጽ ስእልታት ክሕዘልና ኢልና አይንጽበይኒና እንታ ሓዘትሲ 34 እዝኮ እቲ ዲዛይን እቲ መልክዕ ንኸይባላሹ ቁሩብ ተቢሉ እምበር 48 ሰባት እዮም ዘለው 48 ስእልታት ኣብ ሓደ መጽሓፍ ክትጥቀም ከማን ብዙሕ እዩ ሓደ ሕጂ ስለዚህ 500 ስእልታት ክንጽበይ ይብልና ናብዚ ቀዳማይ ካልኣይ ይርከብ ዲ ክትስእሊ ናብነት ናይ ሓደ ኢብራሂም ዓፋ سو تقدر إبراهيم عافا سئل دلي خاطر رخبو دي خاخناتو زي ترخبو تخينكا أبي تأتوه ويكابي يامتي خاخ تأتوه مالتي إذن خلتنا نتوتات سالساي اتساب كردو زولو بزومو سولو ترجمو بزومو سولو حساب ترجمو يرأيو مو كلهم جن عاتيم كرخبومي نابنت بهايمانوت ملكع ديوبتي اتساب زمت قالو أكباب ديو بتي بوليتيكاو تمام تاري كلهم تم إرتراوين نبلهم كاب استفعلالي بوتاتات تولدو استفعلالي امنتات زنبورم استفعلالي بوليتيكاو مرقت زنبورم استفعلالي موياتاتن عودتاتن زحلوف كلهم سيتي زو كلهم سي أبزلو نابنت ناي تقادل حارنت مرحتي سورا ناي تقادل حارنت زنبورو انت دليخا إدريس محمد آدم نتا ودب زمسرته أب كايرو مالتي نع زمولا زنبرة عثمان صالح سابه أبزله كم أبو زري وشيخ إبراهيم سلطان نيرو كالوتون الله مالتي عبد الله إدريس كا وتهدراوي عزاز نبر هجي سلمنتاي زم سلسته و 4 ناي تقادلو حرنتي تخامتم كالوت كخطاتو زينورم حدث سئل خرخبو خيل دي كالاي افتر قاحيتاتي يالو ديزانتو مخاتو سالساي زم سلسته اخولات يكونوا انديم ترايتي تحانت ودبسي هلاونتا تمسكر دامبر سلمنتاي زاتي زي اتون كنبل يبلنا نتي صحافاي كنواطر يبلنا تراي اتموكلاوين حزباو غنبار تلنا حزباو غنبار ابزي بيتروس سولومنن هايل دروع انتليم سوخلي قدنا يكون أنا كلهم كنا متسمالتي مفتي ناي عملت مسلم الناس كلتا مفتي ويسلستا مفتي تاني حدا مفتي تلي أغولي توكلاونا تحجي بهايمانوت لي ببوليتيكاو صقعدي بزعبيلون استف ولدلون رئينا كاب كله سالو حجي توكلاونا تنريال لنا حدا كلا علما ناي تصحافاي سي كاب كله من دحر أمتيلكا أغولي تي ناتو رأي ويدما علاماسي كبر هالكا خخيل الله نتحادو قديلو نتحادو كدمر سلازدلي يكونن كاب كله مالو من الوقت ترديك من الوقت تزلق نتات بوليتيكاوي حبس قوس بوليتيكاوي زيرو نزفترك خون يخيل يبل أنا بريتي ولا كابنات كابوتا كملس زي قبا أن انتخونا مالتي كابزي كاتسيلنا نودانا هنا إما يس ما يسته نودانا هنا علالنا حجي معاسي خزر قاعد مصحفتي تجميرو ديو أبي أبي خزر قاح مسأل قبل بالك خانا زي ديزاين نايت مصحف زملكات من غيرو لك سوخ خمي أكاوين كايو قلت حط له خمالتي مجمريا أب تي
تا مصحف بعلي أدالي مسودة أخوها 550 قصات نيروا نام محتم كتكيديا بمبال نزيا سماويت جبر لطيفيا نيرة أبت محبراو مرخبي انت هونه أب هاجر شودن زغمت أحتامي أكايادي أحتامي إم كله جزء إنيا تيدروس أبراهام اسكا كلمنا محتم مهاركا كريال لني كم زي مثلا هاجراوي متحف أي تتهوى خلو دحنسك السون أرتعي بمنبارو كريال لني إلو مس سدد كله الرمات رخيبو بزح الرمات مالتي بزيكاتي ناي فيدلاتن سوا سون الرمات نجيزيو كونزو فزلوهم حسابات ويدما جلساتات كم كالاي دما كاتو زغبهم اب كمز هاوا فالومو اتي علت مالتي مش كتنطر ريكاني 10 عام ديني 5 عام كتنطر ريكافتو صحفكا يرملك ازس انت كمز تكاتت كارلو وي اب كمز مصحف ريني رمو نوع توكس وزت اندابلك الرمل لي جميرو مالتي اجي انا هاتي حساب سلاز تقبلكو نسون دارما خلو انا هاتي صحفتي قصيله مالتي اجي تا 550 قص نبره 850 كيدا مالتي زي حجي اب حدا مصحف كون سلازيكل اب كلتا يمقل تباهيلو اب كلتا تمقيله نخلتيان ببريغا ندارمنا غازيتኛ تيدروس ابراهام معلتاو سرحو ابت هاجر شودن الله بدحريو احتامي كله بمهانو اكاد احتامي كله ناتو سرح الله مثل حدارون دقون يزنبر اصو لو اذا ثلاث عبيت سرحات اندكايده هلو نعي بلعليو بناتو حاليت زغبر اللي زلو بزي زخانه مالتي كم محزنتاوي حاليت مالتي انجي نسون دارمه انا ندوسكو تا حنت مصحف استنبرت كلتا مصحف كوينا حجتي اب كلتا شحن 19 ورح شمانته او جيز نبركو بعامت تسغاغيرو مسعود ما كورونا ركبو ورح 10 حجي كلتا مصحف تحاتيمن لو معلت 10 طقمتي تلينا سوري علت 10 طقمتي انتلينا كبابي علت 15 طقمتي قدم 5 معلتي وي حدا سمون تزرغيحنا الله اب امريكا بامريكا انا جميعنا نزلنا امريكان كندا تورنتون اب امريكا كبابي شمونت كتماتات ابفح اب 4 مازن مالتي زركبو سبات ابو فحبيلنا تزرغيحنا الله صبو هو تسب بمنطرتينا لا ليو زلنات مصحف ابي بك رخبو زلو نمبراهي حسيبه نيره اب سمايات كم زلون رئي الله كاب سمايات كون كغزو خم زخلو رئي الله اب سمايات.com ويكا ممهر مكونن تسفاي اب ميشيغان كفله جزات ميشيغان امريكا زنبر نسو يزرغحالو سومن حليف له خاب هو سومن غير له خا مجمرتا يسو زرغيحوا بدحريو اب كتما فيلادلفيا نا امريكا مايكو تخله قطاماي مايكو تخله الله اب اوكلاند قطاماي يوحنس ابراهام الله ملا كاليفورنيا دما حوي ابراهام تولده الله مالتي كالوتون اب سياتل بصحتهم الله مس بصح دحنابتي مرخبي بوزحان او مزرغح مزراب حيش اب تينيسي ماكل امريكا الله بزيكاتو سماعت.com كا اب امازون.com تزرغيح الله ابي اوروبا خنت يالو حسبكم وين تالو زجمره ابي اوروبا راح يكون افريقيا او كدلي نبي ارترا خمان نمتاو كدلي مو تنتاي حسابات الله مجمريا كمتناتي مدب زنبره اب امريكا مستحاتمه ناب اوروبا نمكففال ييرو ግን بسنك زي حمام كورونا اتناي كارغو ወይ ድማ ናይ ሺፒንግ ዋጋ በጣም ኒሄሩ በመህላው ዋጋ ታመጽሐፊ ንመስደዲ ካብዝኒ ኤውሮፓ ወይ አውስትራሊያ ወይ ድማ ማዕከላዊ ምብራቅ ስለዚህ እቲ ኣብ አሜሪካ ዝተሓትመን ግዚኡ ኣብ አሜሪካን ኣብ አማዞንን ኢቲና ያለና amazon.com ንኤውሮፓ ግን ኣብታ ሃገር ኣሕቲምካ ኣኡ ምዝርጋሕ ይሓይሽ ቀሊል ነገር ያነ ምንቅስቃሱን አይደለኒ ኣብዛዘል ቤት ማህተም ኣብ ኤውሮፓ ረኺበ ኣብዚያ ኮይነ ይጽዕነሎም ነትፋይል يحتمم اب كلتا سمون يحتمم مسودو دما حدا وكيل ناتاي متي بوز دخلي كاو ككفافل خلي سلازس
نجيزي زخلت السومن كسع زنا أمريكا أنا مسحوي موسى تخصص زبهال أب أمريكا جزءات تنسي زنبر بحاسة كينا إن نكفافل زلنا إذا سومن كلت سومن كساعتي ناب كلنا أمريكان كندا نكفافلو دحان عدلي وهبنا بدحري يزولجن قليل مجدين أوروبا كنا كفافل كاب أو يحتيم ناس أو خنا كفافلينا كسب حجي كم عينت قبل ما نسيت ركب على لها محور ميديا وقت تخرجوا تخيلها من الوزن بونت لو وكأخذتهم جرق حواز لو استحقوا زخاز لو سبات أنت عينت قبل ما تتركب على لها كم يسمعك له تبغى قبل ما نسيت حسر بيلنا تبغى بتعامل تبغي أتي زحلف كون عمتات دخامات ويمسواتي زخ حسلك عينت قبل ملسي قبله يحيش كاب كلهم كاب تمزن بابوا ولون زبوزحو خمان جنتايو اتي حسب اقديسوهم كابتي لعلزخونه مالتي اتي نايسنا صحف بقعات افت محبراوي مرخبي يريون يرم كخون قليم وي اب ريدي اريناون 3-4 زخون زانتا قريب خوني اب استفلالي اب ريدي اس بي اس قريب نيرو خوني اب دعرو نيوز بيبر غامصيت قريب نيري اجي السو ابوتو هاليت نايسنا صحف بقعات اتي كمزا عينت حسابات حاسبك غيزيها سويها مودما بمدربدا عند عرب دبي اندانبركا مهندسنا 8 ساعات دي 10 ساعات اندا سرحها اتي ناي زلنا غيزي دما ناي غيا غيزي بمخانو مستي بوليتيكاوي كونتات ناي تخبابينا ريخا تسب امرو بخالق تتحيز كنسو نعو كابو قرب تقليلكا كابون كابتي محبراون كابتي صدرا بيتاون نجر تقليلكا زحلفكايو دخامات زغ حسلكا زردو لكا عينة قبر ملسي رخيبة نايفل ما متحف بمهانو اب هاجرنا افريكا كم زعانت انسايكلوبيديس اي نبرن مودما تي فلويناتاتي اودادبا مالتي اب حد عينة وديبكاس زانتناي والكسبات نقصالكو استفعل عينة انسايكلوبيديا نباخذ مزينا يا اول اجيتي قبر ملسي ناي سبات بتعمي صبغ يزلو وحدات سبات ون حسابات زنبوبو حساباتهم صحيفهم አለው كم بعل ممهر مكونن كم بعل مايكو قطامي مايكو تخله وزت صحيفهم አለው بتعمي زحقوسي صبغ كمزي كنبلو زمسنا بزحات من كم سامعلو እዚ ስራሕ እዚ بحد والكسب كسرح تخيلوا له ግን ከ ዘይት ጽበዮ مخانه سامعيهم نغصالي مسارح تخدقبر ديخا بغوم ديخا بقول خديها خد سرح اوريت اساسيت مصحفنا مودا قصايا بحجخه ابت مصحف زي اتو ناشتو منسيات كوينوم ناشتو بروتينيات كوينوم سبورتينيات كوينوم زي اتو نمئتهم انت عن حسابات الله كان صح نزغصل مالتي ولاس كتركبوا يخانا بكالوت كما خاقود صحفتي اوكي after حجيزا ناتي انسايكلوبيديا حجي اور باغو كلته تزازيمو اتسالسايون تفاريقو سلازلو نتا سالساي تكصي زخون زحاتو اكل وي دغف منالبات اب كمز مصحف توكس كمز مصحف كنسدلكا زبلو تخاينا مرحبا حاجه زيتلان ግን እቲ አበርክቶ እቲ ከምቲ ኣብ ምዕራብ ሃገራት ዝገብሮ አበርክቶ ዝገብሩ አሎም ናይ በይኖም ኣብቲ መእተው ናይቲ መጽሓፍ ኣብ ገጽ ኮንትሪቢዩተርስ ወይ ድማ አበርከት ጽሑፋት ተባሂሎም ትገብሮ ማለት እዩ ሕጂ ብዚ ሳልሳይ ቅጽ ባዕለይ ወዲየ ስለ ዘለኹ ባዕለይ ክዛዝሙ ግን ቅድሚ ናብ ከምኡ ናብቲ ናይ መጀመርያ መድረክ ክንመለስ እዚ መጽሓፍ ካብ ጻት ንጻት ታሪኽና ኤርትራውያን ዝገልጽ ብምዃኑ ታሪኽ ውልቀ ሰባት ጥራይ ዘይኮነ ብመንጽር ናይ ውልቀ ሰባት ታሪኽ ኤርትራ እዩ ወይ ድማ ፍጻሜታት ኣብ ኤርትራ ዘጋጠሙ ሕጂ ሓደ ከምዚ ዝኣመሰለ ተቃላሳይ ኣብ ብረታዊ ኣልሲ ነይሩ ኢልካ ክትብል ኮይንካ እቲ ናይ ብረታዊ ኣልሲ ዛንታ ክትነግር ዘለኻ ናይ ኣርባዓታት ይኹን ናይ በዓል ወልደንኪኤል ሰሎሞን ራስ ወልደንኪኤል ዝነበረ ራስ ወልደንኪኤል ክትዛረብ ከለኻ ናይ ትኸባ ኣብቲ እዋን ዝነበረ ጂኦፖለቲካዊ ይኹን ማሕበራዊ ህይወት ኩሉ ክትገልጾ ሕጂ ከቢድ ዕማም ብምዃኑ 12 ሰባት መሪፀ
መልእኽቲ ሰዲደ ነይረ ግን ምስቲ ዘሎ ፖለቲካዊ ኩነታት ድዩ እቲ ኣእምሮ ናይ ወዲሰብ ናይ ዘመሓዙትና ኣብ እቲ ፖለቲካዊ ኣድሂቡ ግድ ኮይኑ ወይ እውን ኣብ ስደት ብምህላውና ግዜን ዓቕሚ ናይ መፅሓፍን ክረኽቡ ስለዘይከኣሉ ድዮም ብዙሕ ደገ ክሳይ አይረኸብኩን ምክንያታት ሰዓቢ አይረኸብኩን ስለዚ በይነይ ክጅምሮ ለኒ ኢለ ጀሚረዮ እጂዘን ሰለስተ ቅፂ ባዕለይ ክውደኒ ኦሬዲ ክልተ ተወዲንሲ ሳሰይቲ ኣብ መፋረቕ ስለዘላ ንብድሕሪ ሕጂ ዝመፅእ ዓይነት ዝኾነ ዓይነት ኢንሳይክሎፔድያ ብኻልእ ኩርናዕ ንዝመፅእ ከም ለበዋውን ኣብቲ መፅሓፍ ፅሒፈ ኣለኹ ካብ ሓደ ደርዘን ክሳዕ 3 ደርዘንሲ ማለት ግዜ የቁጥበልካ ንሓደ ሰብ ጥራይ ተተኺሉ ንዓመታት ዝወስደሉሲ 12 ሰባት ድም 24 ሰባት ሲ ውሕድ ኣዋርሕ ክወስደሎ ምኽእል ካልኣይ እቲ ዝተፈላለዩ ክሳይ ሓደ ሰብ ዘምፅኦ ዓቕሚ ናይቲ ዛንታ ወይ ድማ እንታይ ክብሎ ክእል እቲ ሃብቲ ናይቲ ትረኻ ሃብቲ ናይቲ ዛንታ ካብ ብዙሓት ክመፅእ ከሎ ትሕዝቶ ካብ ብዙሓት ክመፅእ ከሎኻ ፅቡቕ ማለት እዩ እዚታት መስል ግን ኣነ ከም ታ ኢንሳይክሎፔድያ ናይ ብዙሓት ሃገራት እንተሪኢኻ 200 300 ዓመታት ዝገበረ ኣሎ ብፍላይ ናይ ዓባይ ብሪጣንያን ፈረንሳን ማለት እዩ ናይ ብዙሓት ሃገራት ከዓ ኣብዚ ዝሓለፈ 100 ዓመት እዩ ተዳልዩ ድሕሪ ቀዳማይ ኩናት ዓለም ማለት እዩ ምስኣ ክምላልካ ሃገራት ኣፍሪካ ዳርጋ ብዙሓት ኣይዳልዋን መብዛሕተን ሃገራት ኤውሮፓን ዘን ካልኦት ዓበይቲ ሃገራትን እየን ኣዳልየን ዘለዋ እጂ ንሕናሲ ከም ኤርትራውያን ከማንሲ ካብ ከምዛ ዓይነት መፅሓፍትስ ኣይተበተኽና ካብ ብዙሕ ምዕባለን ኣተሓሳስባ ፍልስፍናዊ ተሓሳስባ ተበቲኽና እንዲና ካብዚ ዓይነት መፅሓፍቲ ግን ኣይተበተኽናን ኤዲሽን ኣሎ ዝኾነ ኢንሳይክሎፔድያ ኣብ 5 ዓመት ድዩ ኣብ 10 ዓመት ይሕደስ እዩ ይሕደስ ማለት እቶም ሰብ ከም ዘለዉ ክኾኑ ክእሉ እዮም ውሕዳት ዝወፁን ገለን ኣይሰኣን ይኸውን ግን ከም ዘሎ ኮይኑስ እቲ ሓበሬታታት ተወሳኺ ሓበሬታ እንተረኺብካ እንዳፅፈፍካዮ ስለትኸይድ ኣብኡ ዝኾነ ሓገዝ ዝሓተሉ እዋን ክህሉ ክእል ሰባት መሪፀ በዓል መን ተወሳኺ ይእተዉ ዝፈልይለይ ወይ ዘመልክቱለይ ሰባት ከናድየ እሱ ግን ድሕርዚ ማለት እዩ ኣብቲ ድሕሪ 5 ዓመት 10 ዓመት እዩ እዚ ሕጂ ሃገራዊ መፅሓፍኩም ኣብዚኣ እታ ሓንትላ ዘይወዳእኩልካ ዘረባናትካ ንዝተወሰነ እዋን እዘን ሰለስተ ዘለዋ ድሕሪ ከምኡ እዚ ኣቕዲመ ዝገለፅኩ ሓበሬታ ምስ ተወሰኸ ኤዲሽን ሰከንድ ኤዲሽን ሰርድ ኤዲሽን ምስከደ እዘን ሰለስተ ዘለዋ 5 ክኾና ክእላ 7 ክኾና ክእላ ምክንያቱ ሕጂ ከምዚ ሓረስታይ ዝገብሮ መደብ ክሳይ ዝገብር መደብ ዓይነት ኢና ጌርና ዘለና ካብዚያ ክሳብ ኣብዚያ ሲ እንታይ ትተክል እንታይ ናትካ ሓላፍነት እዩ ሕጂ እቲ ቅርፂ ትሕቲ ቅርፂ ኣትሒዝና ኣለና ኣብቲ ትሕቲ ቅርፂ ክንደይ ትእቱ ክንደይ ትውስኽ እንታይ ተልግስ ባዕልኻ ትውስኖ ማለት እዩ ሕጂ ሰለስተ ዘለዋ 5 ክኾና ክእላ 7 ክኾና ክእላ እዚ ክሳዕ ዝተወሰነ እዋን ባዕለይ ምስቶም ሰባት መሪፀ ከካይደ ንድሕሪኡ ግን ንዩኒቨርሲታት ተዋሂቡ ድዩ ናይ ቋንቋን ታሪኽን ምርምርን ኢንስቲትዩሽን ወይ ትካላዊ ኣሰራርሓ ዝኽተል ምስ መፀ ንዖም ሂብካ ንዘመናት ድዩ ንዓመታት ዝኸይድ ታሪኻዊ መፅሓፍ ክኾን ከዓ ንደልዮ ንብህጎ ማለት እዩ ብጣዕሚ ዘመስግነካ ኣማን ስለቲ ፃዕርኻን ስለቲ ሕጂ እውን ሰፊሕ መብረቲ በን ዘለኻን ኣይገድፈካን ግን ቁርብ ኣለዋ ንዝተረፈ ሕቶታት እዚ ፃዕሪኻ ሪአዮ ትገልፀለይ እውን ኣለኻ ንገንዘብ ዝመልከትከ ዝሓገዘካ ትካል ፖለቲካዊ ፓርቲ መንግስታዊ ውልቃዊ ኣሎ ድዩ ዋላስ ኩሉ ባዕልኻ ኢኻ ተዋፅኦ ዘለኻ ኩሉ ባዕለይ ዝኾነ ዝሓገዘኒ የለን ኣይተፀበኹን ወላ ኣነ እውን ዝኾነ ዝሕግዘኒ ትካል ይኹን ምክንያቱ ናብ ካልእ ኣንፈት ምስሊ ዘለናዮ ኩነታት ዘየድሊ ሓሳባትን ዘየድሊ ኣጠማምታን ከየምፅእ ካብ ዝኾነ የተፀበኹን እግዚአብሔር መስገን ድማ ባዕለይ ምስ ቤተሰበይን ኮይና ብሙሉእ ጌርናዮ ማለት ወዲናዮ ፅቡቅ ኣብ ሰዓት እዚ ኤርትራ ክትህሉ ወይ ከዓ ኣብ ከምዚ ክትምቀለ ከምዚ ክትከውን እያ ኣሎ ዝበሃል ብዙሕ ዝበሃል ኣሎ እስኻ ንኩሉ ሰጊርካ እቲ ኤርትራውነት በዝን መለክዒታት በዝን መምዘኔታት ከምዚ ታሪክ ሓሊፉ ከምዚ ዓይነት ፍረ ነገራት ኣሎ ኢልካ ኢኻ እቲ ኤርትራዊ መንፈስ ዝዕቅብ ዘጠናኽር ክሰርሕ ተበጊስካን ሰሪሕካዮ ንብል
እዞም ዝብለካ ዘለኹ ጉዳዮታት ወይ ሕቶታት ድሕሪ መፅኦም እንታይ መልስ ኣለካ? هو إرتراوي منفس إرتراوي عجراونت قالوا تبصني نسمه حاسات اللاونت مستفلت اللاونت مستقبلنا صفناي بتسعة سلسلة تي إرتراونت مهلاوي ترفون من البات دحر نوح عامتات بعيني أفريقاوي أطمامتها بان أفريكانيزم وزترفت خون خل ساعز توصلنا ناي علمنا جزيتات جن تهاجروا زولون دي إرتراونت نحنا أنا بوليتيكينيا يكون أب انتاي كلمة خل انتاي كايدا لو تفلتون ديها كم ترسب بوليتيكينيا يكون بزعة بوليتيكا زاروي بلين صحافي أفتا نعيت ملكة النجوداي سرح مالتي صحافي كساعزهم إرترا مس قرن أفريقيا حبيرة كتفق ديا بان أفريكانيزم ناي ملا أفريقيا دي كله ويس كتفين جل ديا أيقد سنن زي كونه يقد سندي جن بوليتيكينيا زي كونكو أيساتو فلوني نعيت ملكة النجن إتا إرتراونت مننت مفتار إذا ما تحف نتم حجز اللو ترايز يكون ولا نتم موت ولا دوسي زي ميم إرتراوين زي ميم أبوتات كازي ميم مسرتي ناي هاجر كاوي دما فرا ناي تقصاي ناي تهاجر كم حرشان تاريخي مالتي سلازسي عم مجرشتا أنا كمسجنا حجزك الله تغيسلك الله بمسحف كاز تجلس مالتي مناتو جلسات نتمسحف كالتفهم ذكر خبوه اليوم كم مبالي تغيسلك كاز الله نسخة حترى بالك تمسكناهم أبتي ناتكا تعري دخام تساتفو أبركتو بروحو بقروا نزنو بروم حترى بالك تجلس عندك بكاب وخنو الدينا بونت تي مسجنا يحترى بالك زودا يكون متعم بزح سبات يوم تحبابي رومني بمنفس يكون بستفعل لي مالتي ب حجي أفتي مأتوي تتكلم كارلو كم مأتوي نولدي أنا ولدي أم بيبكان يركا ولدي تخستو ولد سلاسي أبنته ولدي تي قدي تولد برهان برها زيوم نخلتي كم جمرتك سا حجي أو وليدهم يعبيهم ترايزي كونتي تمرتي تزقبا تمرتي هيبهم تزقبا تلال غيرهم عبزبت صح نخوب تحوني زتصعرو مالتي زيوم قدامنا مسغانا بدحريو كلهم حواتي بتاع مزحتي محواتي نتم زحغوزو او كلو دق تخسته مالتي بفلاي كا موسى تخسته ابزي مزرغح زتحوابر نزلو في امريكا زنبر قال حصيتي لعلو كله كافتي فقراو غزيا جميعا أنا أبسنة صحف كم دلّي نخنقاساس كم دلّي نخصحف صنيعة زصنعتني زخونه مورالاو دغاف دي ولا استفعلالي سنة صحفاوي حاجزا زبركت لي حصيتي روت زكارياس امسغنا قال حبريتات سئلتات وزت زهابولي كابزحات አለው ናብነት أرتعي ጋዜጠኛ ቴድሮስ አብርሃም አንተ ወይ ጠቂሰ ዝነበርኩ ብዙሕ ነገራት ነታ ዝነበረት ጋዓት ብተኸት ብሎ ብእንጣጢዕ ዝነበረት ብጠስሚ ገይርዋ ማለት እዩ ወይ ድማ ሽሮ ብዘይቲ ብማይ ተሰሪሓ ዝነበረት ጠስሚ ሓዊስላ ማለት እዩ ብዝኾነ ድሓን ባዕልኻ ኣቀናብር እሱ ንሱ ዝለዓለ ምስጋና ይብፅሓዮ መጽሐፍቲ ዘሃበትን ዝሰደደት ለይ ቆንጂት ብርሃነ ጋዜጠኛን ገጣማይን ሃይለ ሚካኤል ሊንጎ ልዕሉ ኩሎም የመስግኖ ስእልታት ናይ ቀደም ዘሃበኒ ጀላል ያሲን ካብ ኖርዌይ የመስግኖ ካልኡን መጽሐፍቲ መወከሲ ዘሃቡኒ ከም በዓል በረኸት ዕቅባፅን ካብ ጀርመን ተኽሊት ከሰተ ካብ አሜሪካ ኢንባል በን ይሁዳ እስራኤላዊት بمجدي تخليد تخست زمسات ناي عباي موكسيت ناي طليان مصحف ناي طليان مصحف زهابوني بزحات يوم كم بعل اشمات رايك تقص مليون هايله مسبعلت بيتو سابيلا برهانه كحساي غوبزاي سلام تخله كالوت دما ገጣሚ ማይኮ ተክለ ገጣሚ ዮሐንስ አብርሃም መምህር መኮነን ተስፋይ ባዕልኻ ሽሻይ ገብረሃንስ ሚሊዮን ወልደ ሚካኤል محمد إدريس شهاب وزترف زياتهم أفتح جعزونا إذا سنة صحف استفعل عليه حاجزات زجبرون نتي حسابات ون كم دلّا يا جماعة دي حين
حدا سئلني محاز عبر كنت زغبرون يا ماما بزي اغاطامي خمس غنا مدلي انا ون بيزا مسكن كمان تخصص زغلو جزيف صراح نوح عمتها زوسده نوح عمتها ولات زي كنا بوزح ساعات بوزح دخام زوسده صراح كتبر كت مخال كان موسان كان بقع كان تعمل زي مسكن كا ابصالي بتمساسالي مويا خالت حستو هنرخه تصفى قبرنا لو مغن بزودي له يغني لي انا ون مسكن كاششاي يغني لي راديو يرنا هزبي سعواسا يطفأ له